مسلمانو اسلام چھے سٹھا دعوہ کارا اسلام اسلام چھے سری ونن مگر معاملی یل یتن چھنا واتا اتن چھے سری کمزوری ہن مظہر کارا اتن چھے سری ات ہمان اسمن چھے سری ننگے اکی سخصنز چگلی کھن اکی سخصنز وانا ہونی کارن اکی سخصنز عزت زاغن مسلمان ہاگس پان وین بیس مسلمان سن خار خاص تتے صحابی تمس پنن ہمسائن ہتا کہ تکلیف دنیا سن پسند کارن اگر چتہن ہمسائے اس مسلمان تے آسن کی دبن صحابی آخوس پڑن نماز در خدمت رسول اللہ صلی اللہ علیہ وسلم مسجد نبی اسمس پڑن نماز فجر اس واتن یہ اس واتن مسجد نبی اسندر یتھی نبی صلی اللہ علیہ وسلم سلام اس پھیرن یم اس یکدم تخ تلن تن یارن پن گھر یون ایک دو بلائے فرمے سے کیا چھ بامبر کر مسنون اذکار از یہ پڑھ سلام پھر تو یو چھک نیارن عرض کرن دپن مے چھ یہود ہمسائے یا رسول اللہ مے چھ یہود ہمسائے تمس یہود چھ خضر کل آنگنس مس خضر کل چہ لنجہ سنس آنگنس مس گری غربت بچ تل صبح پہ وتھان تم سند خضر کل پہ خضر آن پیمت مینس آنگنس لنجہ کلس تک ممکن فاقگی ہند سبب ما وتھان صبح مین بچہ تم ما گھ پنہ جائے ما کر تم گمان کہ یہ خضر سنس آنگنس مز یہ سون بیش بش تہ کیازن بچہ آن دہس فاقی دن دون فاقی یا رسول اللہ ممکن مینس بچس ما گھس کن سات دلس یہ خضر تل تہ کھی توے چھس بہ جلدی نیران نماز پڑھت پنس آنگنس مس خضر وٹن امس یہود سند خضر کل پہ پیمت تم سندس آنگنس کن تھون یہ تم سندس آنگنس کن لگا اک دہ مین بچن غلطی سان خضر پنس اوسس مز تر مے حض پے نظر مے دتس انگل یہ خضر کوڑ مس واپس اس مز یا رسول اللہ یہ تم یہود بوزنا سہ کوتا متاثر گو یہ چیز وچ دپن یہ چھا مے متعلق امس سوچ یہ چھا مے متعلق امس خیال یہ چھا مے متعلق یہ چیز سوچن واقعی یہ چھا اسلام اس مز خیر سہ گو تیار یہ پڑھن خاطر اشہد ان لا الہ الا اللہ واشہد ان محمد عبدہ ورسولہ